استاد تو منا انچی جوابی دا کہ من جذباتی بوتا بلی اگا پی بگشا عبدالرحمن چتو کامتر نے تو شتگے تو درکامنی ورشتے تو دست چیرا بوتے گا عبدالرحمن دور بوتا کولی گا زانے تو بلوچی تو کا ہچ نہیں منتر گا گشا تو صرف شر یک اردو انڈیانی انچی چیزی کرے تو بلوچی منا چار زیروک بجن بدے دا منتر ماننے یہ یک دوم دیگه توکشی مان اینگو آنگو تو کب تک دیگه در زبانانی رانده وتی زبان نچارتا تو صرف منجوی پلیک تا پول زانے تا نور بچہ شاپی امی کراچی تو کا مرت شتر یارو بینجو جنگا تواری نکو ستار می کراچی تو کا مرت شتر یارو بینجو جنگا تواری نکو عزیز احمد مرت شتر یارو بینجو جنگا تواری نکو تو درگیج بلوچن یک چیزی بگو مادن یہ کار کتا بلوچن گوما چل رہے گوڑا منتر مانی چو یہ آسان ہے شیارکس کت کا یعنی عبدالرحمن یہ چیزا کت نہ کن تو کنے یا رسول بش پرید کت نہ کن آدھی کت نہ کنا تو دستے چیرا نازک بوتے کے گولی گا تو دستے چیرا نازک بوتے کے تارا بورتے کے کرنا واللہ کہ تو بینجوی سور کا نگا نزانے حقیقت گشا تو تورے منی گا پازیر برو دنیا شنگی کا اور جوست بکا جست بکا بگو یہ مردہ من چو گوشتا صحیح گوشتی غلط گوشتی چل رہے تو من گلیل ادبا مشکل نہیں من یہ بی ادبی تھی وری استاد چ سکتا زانے منی کے استاد کے تھی ورین بانگوڑ منی ادبا مشی بھی بول تو اگر گوما ادب سر گپ جتی نا یہ انڈیا نا منی سر را مدی یہ مت گا چل رہے ارے تو ہوتی کسک چارتا شتگے چی آدگے ایچ نہ تو بلوچی تو کا مطلب تو زیرو ہے تو بیان ہوتی بین جو سور کا مطلب چند چیز گشا بلوچی تو منا بجن بدے گو تو بلوچی پنجے کی منا بجن بدے گو تو بلوچی زیرو کی منا بجن بدے گو بلوچی یک چیز ظاہر کا ماں بلوچ ہے تو دیگرانی زبان دیما بورتا پول عبدالرحمن یہ نہ مانتا عبدالرحمن وتی زبان دیما بورتا شر وش بے شر زار بے شر چار عبدالرحمن ہے تو جو سے گپا جر گئے تھے نا تو چگو درستے نہ چے مسترے استاد میں قومتوں کا تو گو کہ جو سے عبدالرحمن ہے مترامے وسطہ گو کہ جو سے درستے نہ چگر مسترے میں قوم استاد عبدالرحمن ہے تو جند گوش گئے وہ تو عبدالرحمن کرا جس پکڑتے نا اور تو منع چے گو کہ تو تار میں لین کا نظان ہے اور یہ ادب ہے جسے تقاضا ہیں جسے میں قومتوں کا چک کرے تو جسے تو مانا نہیں خبر کرتا تو ماؤتر چونا زانا ہی نہ لیکن مناتی ادب ہے جس سے ستائے خبر کب تو چک کریں ادب دار مرد میں کہ جس سے اگر تار ملینک نہ جانتے نہ سجیاں دنیا ہے تو کا جس سے یہ ساز مارا گونے نہ ترا گونے گرد گئے دنیا ہے جسے منائے نہ کوئی جسے آسان نہیں اور یک مرد میں تار ملے نہ نظر جس سے سجی دنیا لیجنڈا منائے نہیں سجی رئیس خان فتح علی خان حمید علی خان اے سجی گئے جو سے ظفر علی خان صاحب نفیس خان صاحب یہ ستار تاری یہ سجی گئے جو سے دنیا را مالو کھارا جو سے مردم انچو بنائے نہیں تھے کہ یارا تار ملنے نہیں تھے انچو بنائے نہیں تھے نثار بزمی صاحب تافو صاحب یہ درو جو سے میں من افسوس تو منائیں تگاں گوڑا ہر چیز آنا مردم سجی گئے دنیا ہے تو کا جو سے گلوبل ورلڈ میوزک ایوارڈ کاری امریکہ ہے سجی دنیا مستری ایوارڈ ہے نزانت کرے اتار آئی ملین نبوی بعض جو سے مطلب ادب تقاضا میں ہیں ہمیں وڑے کہ شما جو سے ہنچی ہے جو سے فیگر آرٹسٹ ہیں تو کا من ہے من افسوس ہے ہمیں وجہ سے اگر انچے ابرے بوتنت گنک عبدالرحمن یا دیگے جو سے فنکاراں 73 سال پاکستان ربو جس سے آئی ہے جو سے بلوچ قوم نمائندگی ماں کا نہیں میں پت پیرو کا کرتا اور تو جو سے استادانی جو سے ہما ساز تو جنے ہما ساز موجد ہے جو سے گومت ہو چیو گپ کنے اب بعض افسوس بنا بود مارا تار میں لہنے گئے تھے یہ سجی راگاں دنیا ہے تو کا تو جن گئے جو سے دنیا ہے تو کا چو نند گئے جن گئے راگ جن گئے سجی دنیا ہے جو سے استادانی بچت
اور تو کہ جس سے میں تار ملنے کے منانے یہ ادب مقام افسوس ابری استاد ای مطلب جوستی کو ادا استاد عبدالرحمن نام آرے کی ضرورت نہیں ہے بول وہاں جوست طرح کو تو ادا لکھتا کہ عبدالرحمن جوست بکن ایشیا وجکر مواد زانی تو سلامت بھی تی جواب ضرورت نہیں تو یارندی پول برو تی بینجوا شہر سورک شہر یک شہر سازی بنا تر مردم بلوٹ راندا گوڑ بیا کولینگ چشنگا بجا ایشیا مواد زانی کے سارنگ کتاباں دوکا لکھتا کہ چین چکا کجا کجا ٹاٹا موجود ہے شہر ایشیا عبدالرحمن نام لے کے ضرورت نہیں بول تو بروتی بینجو یراندی سوربکا شرنے بینجو سورکنا کا سیک اور رندا بیا گروپون تا بلا بلائیں گا پجن سلام بول تو جوڑے ڈاڈے واشے نا مان بچا جوستی کو انی منترا جوستی کا نا تو منی جواب بدے منترا جوست کو نا تو داستا مشار تو تو برو پلان کسا جوست کا شرے ای گا وتج کے واضح آ چیزی کے آ جائے کہ عبدالرحمن معاش مائچ کس نے حقیقت گشگی ہے نا تو برو رسول بش پریدہ جوس بغیر امی بلائی استاد جوس بغیر گرو پتا مردم مانا آ جائے کہ عبدالرحمن مان نہیں ہو ممتاز نہیں نا بلی ممتاز چند اردو راگ ماگ سکتا بجائے کہ وتی بلوچی زبان دیما بابا اردو زبان دیما بورتا وتی کس کی چارتا نا گاپی نے ما آئی جینی جوس کو اینا ای تی جواب مقصد شک تو مردمارا نہ سمجھے گے عبدالرحمن بلائی استادی وقت نشتا آئی مشوی دیوانا وورے بلے گاپ نجا آئی نام گرگ مناسب نے تو منارا چی جواب داتی کہ من پدا جذباتی مبوتین تا نا اگر من ردا شما گروپ مردم درو منا میاری بکنی ما قبول کنا اگنا ما آ مردارا جوز تک دگری نام آگی گوڑا بزا آ مرد را دینا 1885 جسے اسٹیٹ آف لسبیل ہے جام آف لسبیل ہے جسے وظیفہ ہولڈر بنی جسے پیر کو جسے ناکو بتگاں استاد نکڑا خان استاد قادر بخش خان 1885 استاد نکڑا خان استاد قادر بخش خان اسٹیٹ آف لسبیلا جام آف لسبیلا چیف آرٹسٹ بتگاں آئی ہوتی گسے خاص آرٹسٹ بتگاں ترا چی خبریں داستان ہے ارے بابا تو جسے یہ جسے 1990 ہے جسے پرید دسمان ایر کو تگاں اعجاز جسے ونی پہتے شاگردیں اعجاز شاگردیں یہ اعجاز شاگردانی تو کا جسے اعجاز پسندی والا کہے ہیں تو اس طرح زان ہے نا اس کا خالی گپ کن ہے بس اعجاز میں پت پیرو کانی شاگردیں آئی اچھے پدہ جسے دست چہرہ فرید درکتا فرید دست 1990 سایہ من ایر کرتگاں فرید دست کسانے چکے ہوتا گنڈو ہے چکے ہوتا یہ غلط جسے میں سرگم کرنے گا من دستانہ ایر کو تا آئی کرا پدہ جسے میں اعجاز پسنی والے کرا پدہ جسے نورخان بیزن جو نصیر پسنی والا سلیم امین اور شوکت سفر یہ درو جسے میں شاگردانی شاگرداں ہوا گپ یہ ہونے کہ یا کی داست تو ایر کتگاں بس استاد تبے چتو شارتر آنی تے یال تو کا بینجو تو شارتے پلے گنے یا رسول بشک پرید مطرح جوستی کنی تے یال تو کا بینجو تو شارتر پلے گنے یا عبدالرحمن تے یال تو کا بینجو تو شارتر پلے گنے یا استاد دادلہ یہ دیکھے استاد آستے مطرح گوشا تائی مانا منی مانا انچو من تو لالو پنجویں مردم نام مگر من تو قادہ نہ رستے کہ وادی قادہ رستے اور مردم نام گریں مردم ایچا صحیح نہ مردم بیل وتی قادہ بے منی قادہ بے بس قصہ آتم کا تو گا زاندگیری تھے تو سمجھتے گا جالیتا پاجدہ نیز تھی تو مطرح پیساری اولی وائسا مانگو تو بینجوا سور کا پول بینجوا سور کا ہوتی گا راندہ بے بلائیں گا پہ جا
अरे बाबा, राजा बाई जान जिससे पेतवनी पिताची जिससे कस्तरे जिससे लियारी क्वार्टर मर्दमाना जिसका अच्छा तो जिसने गप्पा गोजदारी एक मार्फत है गप्पे कनी अगर तो समझदार है गुणा तो सोच है गुणा तो वाकई तो सरपत है तो मैंने ये मना बुगो कि जिससे अब्दुलरहमान ने पित जिससे जुम्मा है जिससे जुम्मा मनी पिताची जिससे कस्तरे समझते हैं ना तुमने पीर को गप्पा जुम्मा है जिससे जुम्मा मनी पिताचे कस्तरे और जुम्मा विषय माँ बहनजो बनाता है बहनजो जिससे सज्जी के दुनिया है किताबानी तो का जिससे कई नाम लिखे था तो मना पेशदार कई नाम लिखे था अगर ना तो ब्याह जिससे सरकार कई नाम लिखे था आमा मुल्क जिससे साज हैं जापान है जिससे किरोना बूता मा जापान है जिससे कई बार लिखे था दुनिया भर हमेशा के जिससे अब्दुलरहमान है जिससे पिता छे जिससे पेशतर दिगे बेंजो वाला बुतगा न बुतगा बिलावल बेल्जियम तो जिसने बास ख्वान मर्द में बुता बिलावल बेल्जियम में उस्ताद बुता जान मोहम्मद जानू आज जिसने आप अदा जान मोहम्मद जानू पद मनी पीरो के उस्ताद गुल मोहम्मद है शागिर्द खालिक दादा मस्तर बरास है ठीक है ना 1919 खालिक दादा मस्तर बराता जिसने ये जिसने साज लेबोए बुता अटको था इंटरव्यू तरह राह दिया सेंड करने तरह राय दिया गोशदार गुण चाहे इस्लामाबाद इंटरव्यू में छः गप कर गए अब्दुलरहमान अतन के तक तो रेडियो टेलीविजन तो का कदम मेर न कोता बेचारा है वह आई पे तारा कैसा आई पे तारा तो जाने आई चुका था तीधे में जिससे मैं द्रोग बसता समझते हैं ना तीपे में जिससे मैं कम अकेले करा जैसे होती गप करता गन जैसे इधर पर्चे चु गप न करते हैं पर्चे जैसे इशाना रेडियो तो का इशाना रेडियो न टेलीविजन तो का इशाना 2 मिनट तक दी सांस जाता अब्दुलरहमान उदा जिससे मैं सास जन गया ना जिससे अब्दुलरहमान अच्छे पेशतर जिससे 62 साल मनी पेते शागिर्द अमेरिका जन गया साजा तो उसे अब्दुलरहमान ने जिससे एक होता आक होता है अब्दुलरहमान अच्छे होता अब्दुलरहमान जिससे गैदरिंग तो का जन गया हुआ अब्दुलरहमान ने मैंने एक टेलीविजन रिकॉर्डिंग है पेशदार या कॉन्फ्रेंस रिकॉर्डिंग है पेशदार और जो शिमोड़ा निंदी 4 चोरी जमा करते सास जनते जो शिमा सास जने सरकार करा गुजाशिया सास जता और तो आई यार दुनिया है मस्तर जिसने उस्ताद कुर्ता निश्ते गए ये श्रीमती वती कम अकली है ये मर्ची तो जैसे अकेले बूतनत न जैसे तो सोचता गप कुर्तगत अब्दुलरहमान पिते जिसे जिंद जिसने पैदाइश जिसने जिंद आई है पिते जिंद पैदाइश जिसे 1935 है और सास जैसे 1919 अडबूता आई पिते जैसे आई पीरुक भी पैदा न बूता अब्दुलरहमान है जिससे मैं अगर पेते जिसे चेवे बूतनत ना तो अब्दुलरहमान से पेशतर बेचारा जिससे उमर जिसने उस्ताद उमर बहन जो बनाया था हाँ सईद बलूचा बहन जो बनाया था अब्दुलरहमान ने पेते जिसने 1900 जिससे 75 दियाई है 76 75 60 दरमियान है जिससे हमें टेमा जिससे शिया 75 चे 70 75 चे बहन जो बनाया घट को था अब्दुलरहमान पिता आई पीरियड इशे सन 1970-75 टेम जैसे शिया बैन जो अटकनक शुरू को था आई अच्छे पेशतर जिसने उस्ताद जान मोहम्मद बैन जो अटको था जान मोहम्मद मेरी पीर को शागिद था गुल मोहम्मद है पदा मंत्रा रे हम याक दिगे जुस्ती करा जज्बात ज़रूरत नहीं मन तो गापा तो उसे के बेंजो मने बीर खजूर पता और राजा बाईजान की मनी पता जोर पता बल मान तरा एक जोस्ती कना बचे ये बेंजू हमें टीम जोर भी या नहीं ये बेंजू बुनियाद अच्छी बीतता बल्कि ते पीर को प्ले कनक जानता राजा बाईजा ने पता अल्लाह जा जन्नत को प्ले कनक बल्कि सिकता भले मना रहा लगी ये बेंजू जो सादगी ये मर्द मजूर कुता ये बेंजू जो मुगामत गिंदे सुरांग गिंदे अंदाज़ा गिंदे जापाने हम बेंजू में दिता अमदन गतर जापाने में ची आस्ता सामान्य शार्तक था बेंजू ये रब बटनी पेर निस्ता दिगे वरी चीज़ दिया शर रहे दिगे नाम ही बोले बेंजू वाला है कसानु की नियम न ये बेंजू उस्ताद पोल फेसरा बीता अंचुक सरोज बीता नाल बीता तंबूरा बीता रबा बीता ये बेंजू मौजूद बीता भले हमें टीम बार शमे पतु पीर का प्ले कनक जानता इशियों में मानने भले शमा कुछ की आठ कुता मैं पति पीर का मना ही न लगी बेंजू बलाई मानदसी कारी
یہ امی سور چو نہ دین تگا یہ بٹن چو بنائیں تا اچک تو ربابہ بچارے سروزہ بچارے سروزہ یہ بچا وادی چنگانی صحیح تو وادی شہرہ گوشی زمانہ کا چاکرے کو کئی ٹیم بوتا سروز بوتا رباب بوتا نل بوتا تھمبورہ بوتا یہ بینجو سروپ امی ٹیم با گوڑ جور بھی ایک اپا مشمے کا نہ ماننا بچا بلکی سے میں پتی پیرو کا پلے کا نہ سانتا اسی ہم ماننے حقیقت کا بچنے گی بلی شما دام امید آج تک بینجو میں پتی پیرو کا جور کو تھا ایک اپا مان نہ ماننے یہ چوشی چیز ہے نا کہ یا مرد میں وات بنی دی اک دمانی جوڑی بکا ارے بابا تی ہمیں بلوچی تو گپا کرے تو گجر تو بلوچی گجر نمائندگی کو تھا تو منا بگو یا تو گشا کہ عبدالرحمن جو سے بلوچی جو سے ادھر نمائندگی کریں گے عبدالرحمن نے جیسے کوئی کیسی تھے تو ادھر بلوچی نمائندگی کریں گروپ تو کا طرح جو سے ادھر منی ہزاروں شاگرد ملی طرح جو سے امریکہ جن گیا اشرا توڑی گوشی نمائندگی ہمارا گوشی ار طرح سرکار طرح جیسے ریکومنڈ پہ کنتے سرکار جیسے لسٹ تو کا بھی ہے سرکار جیسے ہمیں تو کا بھی ہے سجگیں پاکستان نے جیسے میوزک ڈائریکٹر صحافی جیسے پی ایم جی ایم جیسے پریزیڈنٹ آف پاکستان سجگیں طرح بزانا کیسا شانا گجا جتا شہساز گجا صدر پاکستان اشانہ انعام داتا گجا صدر پاکستان اشانہ آر گرا داتا گجا یہ ریڈیو تو کشان قدم کرتا ہانی گپ کنے میں جسے مردمہ یہ مارا خبر ہے تو جسے دور نشت گئے میں لوگ مردمہ طرح سے خبریں استاد تو بچا واد دپا تعریف بازی ودا وایسا واسکا تو عبدالرحمن کھادے مردمی نہیں بس بسمجھ دیگه چیزی کامارا دوست کامارا سرو چام میں تو شتگه دیگه در کامانی گورا تو مطرح جوز کو مگو تو یک بلوچی نام اگر تو ڈاننا شتے ساز زیمیل کتا نیس لیتے ہی کر رہا نا گورا گاپ بشی کہ استاد وایسا بند کا وستری وشکی پٹکا پاجدہ نیس تی منی تی گاپ دیر دراج رسی تی عبدالرحمن ہستیں بلوچ کامے اشتالیں شرح تو ابھی وڑی ادگی منی پیمی انچو لالو پنجو بینجو والا یہ گا پینے کی پلانی حکومت دیما بورتا ایران وری بینجو والا ہستے حکومت دیما ورے کی چوکا ٹیک گورا دے گی پتہ دیکھے خان صاحب ہستے بس یعنی حکومت وہ یہ دیکھے آدھگے اچنے یہ ورنے تاج محمد تاجل کوئٹہ ٹی وی بینجو جتگی اشارے زانا یہ دیکھیں انگو دیکھیں بینجو والا نہیں بیتا بلا مرد نزدیک بوتا آئیا بورتگی یہ چارتگی میں داستی کر رہے تو انسان دیکھیں شرطری بینجو والا بیتا نا وہ خیر تاج محمد تاج اللہ دخالتی نیس تھی وہ پہلی لوٹا انعام گرگ بھی یہ عام مرد میں دیوانہ اورنے بلے گا پیشے کے تو استاد بطی کادان گا بچان بس پلیز تو گار چکنے عبدالرحمن کام ماننی ترارا کاس نہ ماننی ترارا چوکی ہو نہ ماننی ماچے کار کرتا عبدالرحمن جندر خبریں کہ ماچے کار کرتا سمجھتے ہیں نا ماں جس سے میں لکیر فقیرہ نہیں پوچھتا جسے چنگ ٹنگ نہ کرتا وہ تو تھی ماسٹری پہ ہی جاشتا چاہتی دنیا دے ماں دنیا ہے جیسے قومانی تو کا بلوچ قوم نمائندگی ماں کرتا سجے دنیا ہے جس سے میں شوتنگ پرفارم کرتا تو میں وتی بیلٹ تو کا نشت کے تو اسے من جیسے ساز گر تو کچھ ساز جاتا تو کہہ رہا من تا تر سے زانک ہے تو کہہ رہا من تا ہوتی فنا چھے بہن جو ششن تارانی نام چیئے تیرا منجس کننو تو ہمیں سازا جنے ہمیں ششن تارانی نام چیئے بغیر جس نے بغیر ہارمونیم تو جس نے تو سر گپا کنے نا سر مانا چاہیے صورتوں کا چکا فریکوینسیاں صورتوں کا چکا فریکوینسیاں مترا جس کا نہیں نا توشا ما سازگیر مترا جس کن گیا اور جیسے یک سپتک معنی چاہیے ارے بابا تیس تو جو سے نا تی سوچا رہا ست سلام ہے تی جو سے نا قبلہ عبدالرحمن ہے تی سوچا نا ست سلام ہے
کہ جس سے مارا فخر ہیں کہ تو میں جس سے گھرانے جس سے شاگردی جس سے شاگرد ہے عبد الرحمن تی استاد ہے نا عبد الرحمن گڈھا بندک جس سے منی پیر بتا تو جس سے میں شاگرد ہے عبد الرحمن تی استاد ہیں تو میں شاگرد ہے یہ میسیج اچھا عبد الرحمن سر رابط ہے بگوتی گنڈا کہ بستا ما عبد الرحمن ایک اپارا جوس کو تھا عبد الرحمن گوشی نبوتا ایک اب تو پیسرا گوشتا عبد الرحمن ترا گوشتی کی من بچا منی کہ روایس ہاستے موائسا گرو پرا ندے کہ جنگ بنی بھی استاد بول عبد الرحمن ترا چیلنج داتا گوشتی کی تو بجان چیزی منی سر رائے دے اگا من نہ جا منی بینجو تے گی بھلے منی عبد الرحمن بینجو سور کنا من جنا چیزی اگر تو نہ جا شر گور منی ہم بینجو تے گی تو قبول نکتا شر تو گپا مکا مان عبد الرحمن یا کیسٹی شاگردیاں ما ساز ارادہ می سازا بجا بس پہلی لوٹا گڑ تے استادی مماننا صبر کو ما سازا پاٹا تو ہمیشہ ابجا پمان را دی شر من عبد الرحمن کیسٹی شاگردیاں کیسٹ ما عشقتا بس متاچ من سازار درگی جا تو ہمی سازارا بجان کہ عبد الرحمن وڑی سازی گرو پشنگی کا بگوشی من جتا شر من ترا مانی زندگی تو کا انشاءاللہ موقع ملے آدھی من تو کا تو جس سے موجود بھی ہے گوڑا مطلب تی گو ما فرمائنی تی بلوچیا تی گو فرمائنی تی بلوچیا میں فرمائنی جس نے گوڑا ما چاری کے تو چکر ساز گیرے وقت جس سے کہتی گوڑا ما ترجست کنی کہ جس سے تو چکر ساز گیرے تی جس سے ملک تو کا کہیں جس سے تی گو ما جس سے میں بلوچی میں جانا کہ میں چاہ رہے تو چکریں جس سے ساز گیرے تو یہ مرد میں اکر نام گرے منی براتے ہیں سمجھتے نا آج جس سے میں حکومت تو کا جس نے حکومتیں کرا جس نے ایسے بینچو نواز تو کا ہی نام نیستے ہیں یہ بھی انترما گشاں حکومت عامہ مردمان نام بھی جس سے میڈیا کی خدمت ہوتا عبد الرحمن میڈیا کی خدمت نہ کرتا عبد الرحمن مطلب گشے گئے کہ ستارے گوما جاتا شفیع گوما جاتا عزیز بلوچو گونا جاتا آئی جنے کا لیول ہمیں بتا درمانہ یک راگے بھی یاد نے اور نہ ہی راگ ازاں کجا جسے شیئر جتا تو منا تو پیج تو بیدار نا تو میں نے ایک ویڈیو جس سے رابط ہے کانفرنس جانے گئے یا ریڈیو جانے گئے یا ٹیلی ویژن ریکارڈنگ ہے تو میں نے پیج دار چوشے میں لے آ رہی ہے تو کہ وہ باز ہستے ہوا پدا استاد ممتاز تھرارا یک دیگه جوستی کنا جو استے سارنگ چنچکا ای شمع میں علم مطابقہ سارنگ آستے چنچکا او کجا کجا ٹاٹن توکا یعنی بعض مردم پلیکنے کے ہمیشہ بس کافی ڈاٹ توکے یا سارنگ آستو دگے ٹاٹن توکا اسی بانا اگر تو سر بدی ودے ماتی منتوار بے چور وادی زندگی جیسے نصیب ہوں نا انچو جیسے عبد الرحمن منی کو ما جوڑی انشت نا سجی لیاری کوارٹر جیسے گوائیں سمجھتے نا وقت جیسے بھئی جیسے زندگی تو کا جیسے کہ جیسے محفلی تو کا تو جیسے نندے جیسے گوڑا من جیسے تیگو ما جیسے گب آل جنی دیم پدیما کچھری تو کا تو اسے ہمارا دو زہری یاد نے نا زہری ہم ترہ 20 زہری ترہ جنی مطرح نامہ جس تک انہی اسے یہ زہری انہی نام چیئے اے زہری جس سے منی جس سے وطی پیتے پیرو کانی زہری کن جس سے سجے بلوچستان سوچ داتا زہری کانا آج زہری جسے ماں جسے نیم جسے ہوتی کرا ایر کو تگان جسے زہری مارک ٹیلگ تیوستا نوکیں گپے زہری استاد گل محمد تیوستا نوکیں گپے زہری جسے سیم مرگی ساز تیوستا نوکیں گپے زہری جسے میں لاتے چیزیں ہوتی کرا سیب کرتگاں اور جسے آج جسے قماش مرت کہتی جسے آتی جسے عمر سروزی اور جسے مرچی زندگ ہوتے ہیں تو آئی ار جس پہ ہوتے ہیں یہ سچیں کیچ جسے میں سروز جن گئے جسے یہ دارالنگ سروزی جسے اندرو جسے میں شاگرداں ترچے قبر دارالنگ سروزی جسے زہری کیا بردات گاں بلاول بیلجمہ زہری کیا بردات گاں
तवा बरदात का अरे बाबा अब्दुलरहमान जिससे गंडा क्या है बस 17 खबरें अब्दुलरहमान शागिर्द हैं कई तरह ये भी खबर नहीं तो ब्रो लियारी मर्दमान जिसका ये लोगो मर्दमान है जिसका अब्दुलरहमान शागिर्द हैं कई अब्दुलरहमान पिता जो बनी पीर को करा शरात गंडा बंदा है बाबा खालिक दादे करा चिया जिससे आई होती पिता जिससे शरा शागिर्द होती ना को अब्दुलरहमान जिंदारानी फ़ोन का वो खान साहब गुश गए वो खान साहब गुशे गए दरोग बंद गए सच गुशे गए तरह ची गुशी अब्दुलरहमान ने कसानी मनी किस्तों का गुस्ता मन ये मनी कसानी संगतें अब्दुलरहमान मश्त को रेडियो टेलीविजन साज जता ये शफी 70 को नसाज जता मश्त कॉन्फ्रेंस जता ये जिससे अजीज़ बलोचों को मा जता माँ आला से तय तो का कार को था लेकिन जिससे कस्से जिससे हम बाशित जिससे सरपत भी आउदा जिससे बलोच कौम में कोई गुंजाइश नहीं महमूदा शुतगों जिससे मनवाइन था मर्ची मना सजी दुनिया जिससे ताकि जिससे इंडिया लेजेंड्स अली अकबर ख़ान सरोद नवाज़ ज़ाकिर हुसैन ख़ान कसान मर्दमा अंचो मर्दमा जिससे गुशन थे फरीदा ख़ानम गुलाम अली ख़ान साहब एक कसान मर्दमा तो ब्याह में तरह लिटरेचर में पेजदार जिससे रविशंकर मनी पीरू के बारे चे गुश गए अब्दुलरहमान जिससे मनी पीरों के शागिर्द हैं उस्ताद खालिक दादी शागिर्द हैं मनी कसानी साथ संगतें आइए पित जिससे मनी पित बगैर नबूता जुम्मा और हमारा साज तो जने हमारा साज मौजूद घराने मर्दमा गोमा जिसने ये वर्ड गप कने ये जिससे गुणा तो चून जिससे दे मार रहा है जिससे साज फरा आज साज सजे दुनिया तो का मैं नामा मंसूब है और तो जिसने चेपिम गप कने गया है दुनिया तो का दुरुस्तांचे मस्तरे अवार्ड आरो के मर्दम जैसे थी बलोच कौम तो का माना मना अफसोस है मना गुशकेंगे लोट मना मकदी थी अपना करता कि मैं ग्लोबल वर्ल्ड म्यूजिक अवार्ड और तसदे दुनिया मस्तरे अवार्ड लेकिन मना मर्ची जिस तरह हाल देख पड़ गए कि तो सही नहीं हर चीज़ है ना ये मनी तार न मिलता का मना ग्लोबल वर्ल्ड म्यूजिक अवार्ड मिलता कदी मनी गिफ्ट भी पीछे सजे दुनिया कमर्शियल कहते गम सजी दुनिया प्रेसिडेंट आने को मनी फोटो हुई अंचु फोटो हुई अब्दुलरहमान तरीके तक जो से 2 मिनट रिकॉर्डिंग हुआ नहीं हुआ तो आए सरसरा ना देने गए ना टेलीविजन तो का ये कार को था ना रेडियो पाकिस्तान तो का कार को था आइए जैसे अजीज़ बलोच से पूछता जाता 70 पूछता जाता आ मकामा जिससे बलोच कौमतों का जिससे सालानी साल लगी जनेगा जिससे माँ कार करने गए माँ सज्जी पंजाब तो का सज्जी दुनिया तो का जिससे मारा जिससे मर्दम सरसरा ना देना मैं नाम खान साहब लेकिन अफसोस है कि तो जिससे मैं उस स्टूडेंट आनी तो कदर कने पित पीरू कानी शागिर्दानी गड्ढा बंदे शागिर्दानी तो कदर कने आके उस्तादन तो आई यार जैसे शायद जना थी तो का वती तो का इल्म तो का जना कमी हंसते अम सोचानी तो का मारा जिससे मारा सामान है फारसिया गुशांत उस्ताद मुश्क आनस्त के खुद बुबोयद न आन के आतार बुगोयद तो गशारी में जो वाला थे दिगरंग वश्तगती दपे ज़रूरत नहीं तो हर जगह बस जोर दबा जाता कोली का और बेंजो असुर का चंद बलूची सिख बिया रंद गबजम बलाई उस्ताद ने नामा गिर तो बोरो अभी उर्दू वाला नहीं गिर रहा तो चुना ये सब बलूची नहीं बलूची चीज़ तो नजर नहीं तो हमशानी गोमा बोरो शर रहे भले मनी ये अल्फाज याद का गुशी मोश कौन है कि खुद बुबू याद ना आन के अतार बुगू याद हमें तो इसमें सोचे जैसे फ़र्क के हमें सोचे फ़र्क के ये के PhD वानी जैसे पहली जमात पदरती क्लास निंदी तरफ म्यूज़िक मर्द में नहीं थी गप्पो तरह चे दायरे तो म्यूज़िक मर्द में नहीं तो म्यूज़िक दीवान तो कने निश्ते गए उस्ताद नहीं करा न सिक्के तो कहती उस्ताद के हैं तो कुछ हम उस्ताद शागिर्द है तो मना तो सारी सोच दे तो बैंजो जन गए तो कई शागिर्द है चक्कर पदम आए करा का है माँ बैंजो हेड क्वार्टर है बिलावल बेल्जियम जो से दर ने तो कुछ दर के है तो कई शागिर्द है तुमने अबर गुण आई शागिर्द आ कई शागिर्द हैं आ कई शागिर्द तर्रीदा कहते हैं अमदा तो मौजूदा नहीं गोना चो ए पिम गप कने आया जो बैंजो बने तो शुमारा जो से दाता मर्ची थी रोजगार है तो हमारी जो से वारस को मचो पिम गप कने बाहर जो से वाकई अदब जो से कसेर नसीब भाई
استاد تو آرچی گوشه مانا ای قبول نه تو شتگه بله تو در کامن گوما شتگه بلوچ موزیکشن نشتگه تو فل ایگا پساب زارے کہ عبدالرحمن بینجو جنگا چھ تو دی ماترے ترا علمی والے زانتی گیشتری مانے آئیے مانا گوشی چی ماترا نزدیکا ندیتا تی علما مابر نیا بلے آستے پا داستے سپائی اوپا بینجوے جنگا مانترا گوشی کی رسول بش پاریج ہم چھتو دی ماتری پول عبدالرحمن ہم چھتو دی ماتری او دیکھیں جو آستے بازی بینجو والا ہے نا تو یہ گا پر مانے شر نہ مانے شر وہ پتہ اسی کہ انو بس سے نا تو گوشی اگر تو مچیب گوشا جاہلیہ پاش دنیستی پتہ منی تی گپ تیر دراج رہ تھی گپ پی پیم بیرا تو آستے مزنی استاد توے وجہ ترا سلامی بھلے ہمیں وڑا کہ ترا کام ہم بمانی کام ترا نہ مانی اڑا منی کا سورنی کولی گا تی سوچ ستائشیں تو وط لکیر فقیر ہے جسے وط اچ بھی جسے میں نسکت کے مرد میں تو جسے بڑے غلام علی خان گوشے کہ جسے تی گنا بیتے مندی دیوان پہ کا تو ہمیں مرد میں لتا منگیشکر تو گوشے بے کوئٹہ بے گانا بھی جان تی سوچا نہیں تو کا فرق ہے کہ یک مرد میں پی ایچ ڈی کنتے ہیں جسے موسیقی تو کا پتہ اڑتا ہی پشتا جنتے ہیں واڑے واہ یہ تھی جس سے سوچیں تر سوچا رسول سلام ہے خدا حافظ استاد تو تی وائس گار مدے نا تی اگر کپ صاف ہے کھیچ تئی شاگردیں بول وائس ڈیلیٹ مکا بچ منی وائس مانتا گا میں ڈیلیٹ نہ کنا شرے وائس تو ڈیلیٹ کنے تو گڑا چھتو ماں بگوش کہ استاد گوشت کیچ میں شاگردیں شرے بیشا کریم باش خدا مرزی بیتا آہاں سانتا سروز جاتا یہ جو سپورٹس ماں کو تا بلے ہمیں گورے بیتا گا کراچی ہے نشتا گا وعدہ انگو آلہ ترا بیتا مردم غریبیہ گپتا شتا گا آمانگو بلے ایشی کی ماں بیش کو نا تھائی پہ تو بیرو کو کماش یا کی نامہ بگی خسارہ نہ گپتا شرے مائنچو جوس کتا زیرو کو بارگا رمی نام گرگ بیتا اور فیض محمد رمی شاگرد بیتا دیکھے بعضی جو استاد منی منی زینا نیا پلے ادرو کھیچ بیتا مستری جاگا زہیرو کا نہیں کہ زہیرو کش کامل کتگا زانتگا تے بلوچی رنگ چانگا کھیچ بوتا کراچی نہ بوتا بول شر رہے اگر تی بنیاد کھیچے گا گڑ منا بگو بگو ما کھیچے گا پدا وائسا گار مکا مرد میں ہوتی گپ سر وشتی ہوتی وائسا گار نہ کن تو وائس کنے پتہ گار کنے نا منی وائسیر من گارش نہ کنا چک مس تچ کے گپ بجنا من دروگ نہ بند اگر ماں میاری گو تو من میاری بکا بالکل صحیح ہے نا اے سی مرغی سازان یہ زہیروں کا اشانہ استاد عبدالرحمن ضرورت نے اشان مانترا چنی دیں تو بگش سیمورگ ساز چیز چکا سیمورگ وقت تاناس دورا سازی ایک سازی گوما کہتے شرے تو زہری کو بارے کا بلوچستان نیم کا گپ مجا بول تو گارچی گوشے بلوچستان سردست ہیں زہیرو کو نہیں جاگا ہے کولی گا جانے شمع ہمار راگ و راگنی شمع بیرویہ وزیر و بچ کر رہے دنیا شمع ہمیشہ بس تو زہیرو کو نبھا رہا پھل منی نیم کا گپا مجا تو زہیرو کو جانے تو تی بینجوانی سور کا اشرف درہ زہیرو کا پمن بجا دیم دے گروپا انو دیم دے کسیر جوست مکا ویڈیو بنائیں بگو یہ منا ما اشرف درہ زہیرو کا جنگا شر رہے بلی منی حالت تو سرپن نے اشرف درہ زہیرو کجا راگ تو کا ہے شر رہے واسرا گپار کسے زاں نوٹ کا کولی گا ساز کا ہوتی بینجو یا گیا کا بجان ویڈو کا من پیش در بگو یہ پلان زہیرو کی یہ پلان زہیرو کی ارچی مزانا ماشا صحیح ارچی مانزانا مدگر استاد جوست کنا شرح اگر تو منا پروش گرم تو منی بینجو بزور ماں بینجو نہ جنی زہیرو بلوچستان ہے گا پیز ماما چا بلوچستان سکتا گا آنگورے نا یہ گپا مجا ودا تو استاد ایشان نام کے گفٹ یہ ادھرو اردو ہے شما پاچا نیا رے میں بلوچ ثقافت نہیں نا ماشے داد جنگا کہ پلجن تو بلوچ ثقافت دیما نورتا تو یک بلوچی گوشندہ نام بگیر تو گوا بلوچ گوشندہ یورپا شتگے ڈن ملکا شتگے کجا کجا شتگے
تو پل کاٹتا وولٹ کاٹتا منارام بغیر بدے گونا بھلے آ مردہ کتا آ مردہ انگریز بلوچی زبان آرتگا انگریز بلوچی پر ماتگا ساز موزیکشین سر کتا مردم امی بینجوز اڑتا خادر کتا امی عبدالرحمن بدولت ہے نا نو ادا مانتر راگی جوست کو تو نبادائی نام بگیبتینا شرری تو پدا منا ماں بند کنی توشی تو گلیل ادب ما کولیگا وادی کہ تو منا یہ جواب دی ماں بھی ادب بیانا چا ماسترین چیز بھی وادی تو ماسترے تو منی کے رکھ بھی ادبی کنے بلا نسبہ ماں مجبورا تی کے ران چوب کرنا وہاں سے پرچے کار کنے کے استاد بینجو وسور کا کولیگا بیا بینجو وسور کا بیا تو ہمیں زہیرو کا بجا مارا پیش دا بیا کولیگا بیا ماں خیر نظر تک تو زہیرو کا ہمزانے بلوچی ہمزانے پول وہاں سے ڈیلیٹ با بیا بینجو وسور کا اور ہمیں زہیرو کا بجان چاندی مارا پیش در تک ماں بزانے تھی استادی ہے نا عبدالرحمن یہ چیز جب تک ماں دیتے گا ماں یہ سپورٹ کرنے گی تو ہم بجا پیش در گوڑ ماکشے واقعی بھائی یہ ہم بلوچی زابریں پیسر اردو ہندیانی کے ماں کاری کتا در زبانے کے بلوچی ہوں زان ماترا ماننے ماں کرنا آک گاپ جنگا تو گوڑ بیا مانا بگوش کے تی کرنا ساز ادگی ادگری نیستی اگنا ماں پاک گاپ جنگا تو وائس کنے ڈیلیٹ کنے گوڑ یہ نشود نا استاد پول او پواد دا پہ کشگا حلوہ کنگا دا پہ شرکن نبی تو بل ماتی آنا صحیح گی تو یہ گا پارا بل عبدالرحمن ارکز عبدالرحمن او دیں چھے آل بوتا مردمہ ہوتی کتاب لوٹائیں تکا کہ میں ہوتی کیسٹا بنائی نہیں دیمترے کیسٹا بنائی نہیں تو ہمو دیں بیتے ترارا تو ہمیں چو بزا مردم بچائی مردمان نام مگے شانی آم را مودن کٹ تشتا ترارا کسا ہوتی بینجو والا نا کتا تو یک ویڈیو درگی جمانا سوچ بدے تو بلوچنی گوما جنگے انو یک ویڈیو ہمیں گروپ پر را دے بگو یہ مانا پلان سالا بلوچنی گویرا جنگا شر رہے زورا پرچا دپا دے گے تو مطرح گوشم تو وتی کادابو عبدالرحمن نامہ مگر بلائی استاد نامہ مگر تو برو بینجو سرکنگا سیک پول یک کے ہمشی سازاں صبر کا یک کے دیکھے ماں پاٹنی راہ دیں ایمان عبدالرحمن کیسٹی شاگردیاں چرنے بعض گپ مکا ہمیں سازاں نہ بجا تی استادی گرما چاری تر چیلی جو مداتا السلام علیکم استاد ممتاز پول مرچی باندہ پوشی کم میں وقتی نہیں نا مرچی شب باندہ شب پوشی صوبہ ہمیں سازارہ بجن گروپ پر آو دی من عبدالرحمن کیسٹی شاگرد دے کیسٹ سرا گوش داشتا شرری تو عبدالرحمن نہ ماننے تو کچھ من ہمیں زہیرو کا ہمیں ورا بجن ہمیں سازار ہمیں ورا بجن گروپ پر دیم دے ورا حکمرانی گروپ کانتے شرری انہوں گاپا باز دے متی منت وارا تو استاد یہ کسارا نہ ماننے گڑا مچاری طرح یہ جو آستا سی ساز ہیں تو بجن ہمیں وڑا رائے دا ماں عبدالرحمن کیسٹی شاگرد دیو ماں عبدالرحمن جیندہ ہوں نہیں شر رہے واقعی یہ گروپ مردم گڑا گزاوت کنتے نا تو جاتا واقعی عبدالرحمن ایچینی تو بلائی استادی منکشا مارچی شپے بجا پھول ریسال بکا بینجو سور بکا باندہ شب پوشی صوبہ بلے گروپ پر پدر رائے بدا السلام علیکم گروپ مردمہ منو نثار چکراچی اچے بینجو والا شما چکے شما سرپ دے من بھی واجہ سرپ رحمان شاگردہ اور ماں وزی رندہ وتی وائس سرا دے گیا ماں درست سائیں گپا گوش داشت ماں بھی چیز گپے یا بکنگ لوٹا کہ واجہ چل ابری بکنے کے راست بل راست بکنے کسے کے رارا چی کسے نمن نہیں گڑا مردم میں نہیں دروگے راست راستے بقول شمئی مردمانی گا بقول معلوکانی گا کہ وط کار جا کے تھے کہ اچھے کار کنتے یہ کار وط ابر کنتے کہ مچھے کار کن گیا اپنا معلوک یہ ریئیکشن چے دنتے ادرو کا پر بڑھان دیں عوام اور بینجو ہے تو کا کہ استاد عبدالرحمانہ جو ہمارا کار کو تھا مرچی ورلڈ ہے تو کا دنیا ہے تو کا من چیلنج کرنا مشا کسا بھی کار نہ کو تھا کیا بلوچیا
تانا نہ بلوچی کلاسیکل بھی جتا یہ بعض کلاسیکل بھی تو مچ من وائی شاگرد دم آئی گنا بعد وقت گواتن تک کراچی تو کا من آوا چیز دستا یہ تو کا شاید کسیا بھی نہ دستا آ دور آ چیز مردم آیا بھلے لاتے مردم سروت پتی تعریفہ کرنے کے من منا آزارا چاہیے برا کرتے منی منی سمجھ کر چاہیے تعریفہ کرتے بھائی کسے گا چیز شر کار کرنے گے تو آئیے سرچی ہزار ورے مقصد گوشی گیشے کہ سر ابرمان انچے کار کرتا بلوچی کا منچے رنگ پیش کرتا انچے زہری جتا من انگ تک زندگی تک کتھی یک گوشت نہ کتھا شکار من ہمیں وجہ تو متاثر بت کا شاگرد بت کا یہ کسانی اچھی ہے میں یہ کار دستا من مچی 20 سال بینجو جنا گیا سر برہما نے بالکل بھی کشا چیز نہ گزے یہ اس سر برہمان اما نمونہ ہمارا کار کرتے کہ آئی اما نوکری تخلیق کو بینجو تو کا اما چیز ایجاد کو کا جو بینجو بینجو جنوں کا ذہن و گمانا بھی نہیں بولتا کہ بینجو چوچ جنک بتے یہ راستے گپا اچھا کسے من اشار نہ من اشار اما یہ مسئلہ ہے کلاسیکل جنک کوئی مرنے مسئلہ ہے کلاسیکل جنک بعد کسی جنتے کلاسیکل جنوک بینجو والا یستا ماں نوشن یستے یستے بھائی ممتاز بھی جنگے شر جنگے مائی مائی بھی رد نہ کرنا لیکن آما جو کار اس عبدالرحمانہ کو تھا یہ منک مراد ہے بیچار کسے کہ نمنی گوڑا آ نمنی یہ زاری جو چیز زاری دلی ہے یہ من یہ چیزیں بارے میں نہ گوڑا یہ بہت ہی ذاتی مسئلہ ہے اس وقت عبدالرحمانہ پہ میں بینجو جنک بینجو جنوب بینجو نواز مچھی پاکستان تو کا بلکہ ورلڈ تو کا نہیں استعمال کچھ ہوا ہے کہ آئیے کرا درو رنگ بت کا بلوچی بھی بت کا آئیے کرا کلاسیکل بھی بت کا اور آئیا یہ سجے مئی رستے بینجو بارہ الوال مارا گشت کا بینجو چی بتا کئی ایجاد بتا درو بت کا بچار دومی بر اسے کہ یک مرد کے استاد بلاول بیجے میں نامہ نگری مچی استاد ممتاز صفدر بتا اس میں استاد ہو تو ٹھیک ہے استاد ہے بابا مطلب ہوتی جاگے تو استاد ہے لیکن تو جب تو سر عبدالرحمانہ مل تو جب استاد بلاول بیلجیم میں نامہ نگرے استاد بلاول بیلجیم بعد مندے بینجو نوازے ہوتا اور یہ مردمانہ درو گشتہ ہوتا مرنے استادانہ مچی دنیا تو کا یہ بھی نام ہے آئیے بھی بلاما استاد بلاول بیلجیم اما بینجو والا ہوتا کہ آئیے مرنے مرنے خانتا بنا 10 بستہ یہ دے ماں بلے چے مطلب استاد ممتاز صفدر بلاول بیلجیم بھی نامہ نگری صرف کلی وتی تعریف کرتے سر اب یہ نہیں مردم آج سچ راستے گپے مردم ماں باپ رکھتے السلام علیکم واجہ عادل جان جوڑے وشے جوڑے پہ مردمہ درستانہ سلامی پتہ او واجہ تو بالکل راستے گپ کو شررے گپ کو تو یہ گپ کا بالکل ماں حمایت یہ گپ پانی ماں حمایت کرنا تو وشی گپ کو تھا ماں ہمیں ابر ہمشی نہ کہ کسی کے راستے گپ کرتے گوڑا یہ شررے اما کوشچنتے نا کہ یک تو دروگے بندے آئیے پوچھتا دیکھیے دوزہ دروگ بندہ کپی بولے راستے واسطہ یکے راست کافی یکے راستے گپ یکے بس بعض ہے نو ہمیں چیز میں کچھ روٹا نا کہ نو انچو کہ ہمیں گپ اللہ کہتا واجہ یہ ممتاز صفدر دگی علی ہے یہ برشے کے بچار استاد ممتاز علی صفدر بھی ہوتی ماما نوشے کے نیستے بینجو والے ہستے ہوتی کلاسیکل ہے تو کا شہر جنتے اور آئیے کے علاوہ پتہ یہ پیرو بوتا آئیے خالق داد انچو کہ میں گوشت جاشتا استادانی اینا کوئی گشک بوتا کہ آئی شر رہی ہے کلاسیکل جنوں کی بوتا بلے بلوچی نہ آئیا بلوچی تو کا منع ہوتا بوتا کدی بھی آئیا نہ آئی ماں ممتاز صفدر بارے وہ کہ بلوچی جنتے اما ترزانہ لیلا ویلا وغیرہ ہم شہر جانتے یہ مدنی مسئلہ نہیں مدنی چیزیں نہیں بھلے دیکھیے گپ منچو بیسرا کو مامیشا کے بچار اگر ممتاز صفدر ہے آئیے جو سینئر استاد بلاول بیلجیم بعد وشی نامی گرامی لیجنڈ بینجو نوازے بوتا آئیے نامہ گرنگ نبی چیا آئیے نامہ چیئے نہ گرنتے ہمیں تو اب ہے نا کہ کلی وتی تعریف مردم کر دینا کہ بیسرا مردمہ والے جو لیجنڈ بینجو والے بوتا استاد بلاول بیلجیم اور استاد جمعہ بوتا جو کہ ہمیں کچھ بوتا جو قادر جانا ہوا کہ استاد نامی کہیں واجہ ہمیں جو بینجو نوازے پرانے میں لے آ رہی ہے وتی رحمت شاہ بتگاں دیکھیے باتیں انچی بینجو والے تو سینئر بینجو والے جو بلوچی جو تھے یعنی نام گرگ آئینی نام گرگ نہ بتے بستری گپشی کے استاد بلاول بیلجیم انچی لیجنڈ بینجو نوازے بوتا کہ آئیے جو کار بتگاں آئیے مرنے جسے خان صاحبہ نہیں ہونا سنگت کو تھا اور یہ ہوتی سولو بھی جتگا آئٹم
और ये बलूची भी तंगा रिकॉर्ड ज़माने अंगा तक ये रहा ये मर्दमानी कर रिकॉर्ड ये रहे और आ भी बात मदन नाम बुता बोला ये नाम गरग ना भी तिशिया ये अगर ना नामा नगर गया ये भी एक फिक्र है बरे ना जाता ये चीज़ हमेशा पर रास्ते गप गप है ना रास्ते गप मर्दम बिकन ते आश्चर्य है तो शर्रे गप को बाकी मधुरो भी जो दुरुस्तान चाहिए में अच्छा हमारे रास्ते के हमारे रास्ते पर बिकने वती तारीफ़ वती कस जो तारीफ़ कंते बड़ा गलत है तो वती तारीफ़ वती कस मगा मां भी बिया मां भी वती तारीफ़ न कने मां भी क्षमा इच्छ न जाने अंगा कार दूर है गप्पे लेकिन अमा कार जो कसे कोतगा अंजके सब द्रमा जो कार कोतगा वती या दुनिया दिसता तान कमा न दिसता मां इन्हें के ये शागिर्द मां ये तारीफ़ करना ना मां पूरो दुनिया ये तारीफ़ कंदी चाहिए कि ये मां कार कोतगा बेंजो तो का मां ये जोहत कोता ये बलूची म्यूज़िक तो का ताना बलूची म्यूज़िक तो का ना आज क्लासिकल भी बास आविष्कार होता क्लासिकल भी सिंधी भी ये आविष्कार होता जी आइए तो अच्छी चीज़ बुता ये तो हमारा सलाहियत बुता मर्दम जो ये तारीफ करने गया ना ये तो जार गिर गए या कोई असद गप पे नहीं जो बाद मर्द में जो असद करते या गलत करते चीज़ा लदा चीज़ अच्छी मन्नक मुराद है दुरुग रास्ते रास्ते हमारा बरा ना बा बिल्कुल वाजा अली जान माती अबरा सरपता तो रास्ते गप कोता तो शर्रे गप कोतगा मन्नक मुराद है कसे कसे नमन्नी गड़ाल आई एम याल बिट्टे और इसे तो कच जारी अबरे ने कथे शर्रे कार्य करते तो ये तारीफ करें कथे वश्य कार्य का कथे मैं बकौल तरीका के बलूची कौम है नुमाइंदगी बलूची बेंजो तो का सर ब्रह्मांड जो साज का में जो यूरोप तो का नुमाइंदगी होता ही है तो के संगत ये गप होता रास्ते गप होता ही अभी इधर रास्ते गप कसे नमन नहीं कसे कली उसकी वती तारीफ करते को रहे ये माशा मनी संस्कार का ये चुष्टिया बिते बिल्कुल तो ये गप रास्ता थी गप्पाचे में सरपदा बिल्कुल